ئەمدىلىكتە ۋەتەنداش، مۇھاكىمىنىڭ ئىككىنچىسى. ئەۋۋەل چىسلانى ئېيتايلى. بۈگۈن چىسلاغا 2023-يىل 3-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەمدى ئىككىنچىسى نېمە؟ مەن ئالدىنقى كۈنكى سۆزلىگەن لېكسىيەمدە شۇنداق ئىككى قېتىم، ئىككى يەردە ئالدىم ئېغىزغا. ئۆزۈمنىڭ لېكسىيەسى ئىچىدە، مەسىلەن، خىتاي ھۆكۈمىتى بۇ يىل ئۇيغۇر رايونىغا 2 تىرىليون 100 مىليارد، 2 تىرىليون 700 مىليارد جۇمۇ، 2 تىرىليون 700 مىليارد مەبلەغ سالماقچى بولدى. بۇ يەرگە مەبلەغ سالماقچى ئىكەن. مەبلەغ سالماقچى ئىكەن دەپ قويۇلغان ماۋزۇدىن كېيىن بىر سوئال گەپ بولامتى يا بولمامتى؟ مەبلەغ سالماقچى ئىكەنۇ، بۇ مەبلەغنىڭ ئالدىنى بىرسى توسۇۋاپتىما؟ سالمايسەن دەپتىما؟ ياكى توختاپ قاپتىما؟ ياكى مەبلەغ سېلىشنى بىكار قىلىپتىمۇ؟ كەينىدىن سوئال، جۈملە تەلەپ قىلىدىكەن بۇ ماۋزۇ. بىر تىلشۇناس بولغان ئادەم بۇنداق مۇئامىلە قىلماڭ ئۇيغۇر تىلىغا، ئەپەندىم. ماۋزۇلۇق خەۋەر، 3-ئاينىڭ 22-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ تور بېتىدە ئېلان قىلىندى. بىز مۇشۇنى كۆرەيلى. 70 يىل بولدى، ۋەتەندىشىم. دەسلەپكى چاغلاردا ئۇيغۇرلار بىر پارچە گىلەمنى تامغا ئېسىپ قويۇپ، تاپالىسا بەتتە پالۇ، تاپالمىسا سۇيۇق ئاشنى، ئۇماچنى كوكۇرتۇپ ئىچىپ، تىم-تىنچ ياشاپ كەلگەن 50-60 يىل. ھازىر كېيىنكى مانا 20 يىلنى چىقىرىۋېتەيلى، ئۇيغۇرلارنىڭ پائالىيەت باشلانغان دەۋرىنى. تىپ-تىنچ ياشاپ كەلگەن 50 يىل ئىچىدە خىتاي قۇۋلىشىپ كەتكەن خىتاي، مۇستەملىكە باشقۇرۇپ باقمىغان، لېكىن ئۆزى مۇستەملىكە بولۇپ باققان خىتاي. مۇستەملىكە تارىخىدا خىتاي موڭغۇللارغا مۇستەملىكە بولدى، مانجۇلارغا مۇستەملىكە بولدى، 31-يىلدىن 45-يىلغا ئون نەچچە يىل ياپونىيەگە مۇستەملىكە بولدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن كوممۇنىزم نامىدا روسىيەگە بېقىندىۋالدى، ۋەتەنداش. بېقىندى دۆلەت دەڭ ھە. بېقىندى دۆلەت بولدى. شۇڭغىچە شۇ 50-60 يىل مابەينىدە خىتاي شىنجاڭ دېگەن مۇستەملىكە رايونغا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا مەبلەغ سالغان يوق. بىرىنچى بولۇپ ئېغىر سانائەت تۈرلىرى بويىچە مەبلەغ سالغان يوق. چۈشەندىڭىزمۇ؟ ئىككىنچى بولۇپ، يېنىك سانائەت ساھەسىدە ئاقسۇدا بىر توقۇمىچىلىق فابرىكىسى، غۇلجىدا بىر ژۇڭ توقۇمىچىلىق فابرىكىسى، خوتەندە بىر يىپەك توقۇمىچىلىق فابرىكىسىدىن باشقا ھېچنېمە يوق. ۋەتەنداش، ئاقسۇدا پاختا توقۇمىچىلىق فابرىكىسى، خوتەندە يىپەك توقۇمىچىلىق فابرىكىسى، غۇلجىدا ژۇڭ توقۇمىچىلىق فابرىكىسىدىن باشقا ھېچنېمە يوق. خىتاي ئۇيغۇرىستانغا مەبلەغ سالغان يوق. سالغان مەبلەغ ئەپكەشچى خىتايغا مەبلەغ سېلىپ، كۆچۈرۈپ چىقىپ، سىياسىي كۆچمەنلەرنى بىڭتۈەننى تولۇقلاشتىن باشقا ھېچقانداق نەرسە مەبلەغ سالغان يوق. مەن ھېچقاچان مۇشۇ يېشىمغىچە خىتايدا، ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياشاپ، مائارىپقا مەبلەغ سالدى دېگەن گەپنى ئاڭلاپ باققان ئەمەسمەن. ئالدامچىلىق. قۇرۇلتايدا، پۇرۇلتايدا ئوقۇپ قويۇش مائارىپقا ئالدامچىلىق. مەن ئوقۇغۇچى قوبۇل قىلىش قاتناشقان ئادەممەن 80-يىللاردا. ئوقۇغۇچى قوبۇل قىلىش دەي، مەنىسى نېمە؟ جاي-جايلاردا ئوتتۇرا مەكتەپنى پۈتتۈرگەن ئوقۇغۇچىلارنىڭ بېسىمى كۆتۈرۈپ قوپالمايسىز، ۋەتەنداش. پەقەتلا ئاپتونوم رايوندىكى ئۈچ ئالىي مەكتەپ، تېببىي ئۇنىۋېرسىتېتى، ھازىر ئۇنىۋېرسىتېت دەيلى، شىنجاڭ داشۈە، يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتى بارنىڭ، كېيىنكى كىچىك-كىچىك مەكتەپلەرنى ھېسابقا ئالمايلى. مۇشۇ ئۈچ ئۇنىۋېرسىتېتقا قوبۇل قىلىنىدىغان ئوقۇغۇچىنىڭ سانى 700 نەپەر. ۋەتەندىشىم، 700 نەپەر. مەسىلەن، ئەدەبىيات فاكۇلتېتى، 66-يىللىق بىرىنچى سىنىپ خىتاي سىنىپى، 66-يىللىق ئىككىنچى سىنىپ ئۇيغۇر سىنىپى. مۇشۇنداق بىر سىنىپ خىتاي، بىر سىنىپ ئۇيغۇر. ئەدەبىيات فاكۇلتېتى، باشقا فاكۇلتېتلارمۇ شۇنداق. چۈشەندىڭىزمۇ؟ مائارىپقا مەبلەغ سېلىپ، ئۇيغۇرنى كۆككە چىقىرىۋەتكىنى يوق. بۈگۈن بۇ خەۋەردە مائارىپقا مەبلەغ سېلىش ئۈچۈن 2 تىرىليون 700 مىليارد يۈەن دەپ قۇرۇق گەپ. مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن، ۋەتەندىشىم. چۈشەندىڭىزمۇ؟ رۇسىيە بىلەن بۇ تۈزۈشكەن شەرتنامىلار، ئۇ ھېلى قوشۇپ بېرىمەن، ئېلىپ بېرىمەن دېگىنى ماياقتا تۇرسۇن، مەخپىي شەرتنامىلار. ستالىن بىلەن ماۋزېدۇڭ ئىمزالىغان شەرتنامىنىڭ مەخپىي بۆلىكىدە، مەخپىي قىسمىدا مۇستەملىكە ئۇيغۇرىستاننى تەڭ ئېچىش، كان رايونلىرىنى تەڭ ئېچىش. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دەۋرىدە ستالىن باكۇدىن ئايرىلىپ قالىدىغان دەرىجىگە يېتىپ كەلگەن، تەھدىت يېتىپ كەلگەندە ئالدىراپ تېنەپ كېلىپ، ھازىرقى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ قاراماي نېفىت تىكىنى ئاچتى. ستالىن ئاچتى. 1958-يىلىغىچە ئۈرۈمچىدە قۇرۇلغان كان مەكتىپى، كان مەھسۇلاتلىرى مەكتىپى. ستالىن باشقۇردى، رۇسىيە باشقۇردى. خىتاينىڭ تىلى پاتماي، چىشى پاتمايدۇ. 58-يىلىغىچە كۆكتوقاي بېرال كانى ئەمەلىيەتتە بۈگۈنكى سېرەك توپا. ھازىر دۇنياغا جىددىي كىرىۋاتقان سېرەك توپا كانى. ئۆتكەندە مەن دېدىمغۇ، موڭغۇلىيەنىڭ بەلگىسىنى قويۇپ، تاشقى موڭغۇلىيەنىڭ بەلگىسىنى قويۇپ، ئامېرىكىغا ئېكسپورت قىلغان گەپ ئەمەلىيەتتە شىنجاڭدا، كۆكتوقايدىن يېتىپ كەلگەن سېرەك توپا. ۋەتەندىشىم، چۈشەندىڭىزمۇ؟ جەنۇبتا كانسۇ، ئۇلۇغچات، تۆمۈر كېنى، قوغۇشۇن كېنى، ئوران كېنى، كان. ئوران، مۇشۇلارنىڭ ھەممىسىنى رۇس بىلەن خىتاي بىرلىشىپ ئاچتى، بىرلىشىپ يېدى. ئۇيغۇرنىڭ بايلىقىنى رۇس بىلەن خىتاي بىرلىشىپ بۇلاڭچىلىق قىلدى. كېيىن رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدا ئازار ياكى زىددىيەت پەيدا بولۇپ، 58-يىلى خرۇشچوف ئۈرۈمچىدىكى كان بايلىقلىرى مەكتىۋىنى بىكار قىلىپ، مۇتەخەسسىسلەرنى ئېلىپ چىقىپ كەتتى. كانسۇ رايونىدىكى تۆمۈر، ئوران رۇدىسىنى قېزىشنى، بىرلىشىپ قېزىش، بىرلىشىپ ئېچىشنى بىكار قىلىپ چىقىپ كەتتى. كۆكتوقاي كانىنىمۇ تاشلاپ بېرىپ چىقىپ كەتتى. 58-يىلغا كەلگەندە رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى زىددىيەت، كان بايلىقلىرىنى تەڭ ئېچىش زىددىيەتلىرى، مەخپىيەتلىكلىرى تۈزۈلگەن مەخپىي توختاملار بىكار قىلىندى. ئەمدى كېلەيلى، مەن باشتا ئېيتتىم، نېمىگە مەبلەغ سالدىڭ؟ مائارىپ يوق. يېزا ئىگىلىك نېمە مەبلەغ سالدى؟ يېزا ئىگىلىك ئۇيغۇرنى ئىشلىتىپ، ئۇيغۇرنىڭ بەدىلىگە كەلگەن 17، 20 يۈەن پۇلنى ئەترەت باشلىقى، پەترەت باشلىقى بىلەن ئېچىقىپ، سۇ ئامبىرىغا ئىشلەيسەن، ھاشاغا ئىشلەيسەن، ئۆستەڭ چاپىسەن دەپ ئىشلىتىپ، ئۇيغۇرنىڭ قېنى بىلەن ئۇيغۇرنى باپلىدىڭكى، يېزا ئىگىلىك سۇ مەنبەلىرىگە مەبلەغ سېلىپ باققىنىڭ يوق. خوش، بۈگۈن 2 تىرىليون يۈەن، 700 مىليارد يۈەننىڭ ئېچىقىپ ئۈرۈمچىگە سۇ مەنبەلىرىگە مەبلەغ سالىمەن، مائارىپ ئوقۇتۇشقا، مەدەنىيەتكە مەبلەغ سالىمەن، ئۇ يەردىكى كان رايون، نېفىت رايونىغا مەبلەغ، قۇرۇق گەپ. ۋەتەندىشىم، قائىدە بىر، قۇرۇق گەپ. قائىدە بىر، مۇستەملىكىچى مۇستەملىكە قىلىنغان رايونلارغا، بولۇپمۇ مۇستەملىكە قىلىنغان رايونلارنىڭ ئادەملىرى تېتىك ئادەملەر. ئىسيان كۆتۈرۈش روھى بار، ئىنقىلاب قىلىش روھى بار، نامايىش قىلىش روھى بار مىللەت دەپ قارالغاندا، بۇ مىللەتلەر، مۇستەملىكە قىلىنغان مىللەتلەر رايونىغا ھېچقانداق مۇستەملىكىچى مەبلەغ سالمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ نېمىشقا؟ گەپ ئاددىي، ئاخىر كېتىدۇ، بۇ يەر قولدىن كېتىدۇ دەيدۇ. سەن شۇنداق ئىكەنسەن، شۇ قاتاردا بىر مۇستەملىكىچى ئىكەنسەن، قانداق قىلىپ بۈگۈن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا يا مۇستەملىكە ئۇيغۇرىستانغا 2 تىرىليون 700 مىليارد يۈەن. يا، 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 ھەي. دوستۇم، ھەي، بۇ بىر ئۆلكىگە سالىدىغان مەبلەغلا ئەمەس. بىر دۆلەتتە مۇشۇنچىلىك مەبلەغ بارمۇ، يوقمۇ؟ ما سوئالنى قويۇپ بېقىڭ، ۋەتەنداش. تۆمۈر يول تارتىلىپ بولدى. ئۇ تەرەپتە قورغاس ئېغىزى. غۇلجا بىلەن قازاقىستانغا چىققان تۆمۈر قىرغىزىستان، تاشكەنت تەرەپكە، ئافغانىستان تەرەپكە ماڭىدۇ. بۇ تەرەپ ئالاتاۋ ئېغىزى، بۆرتالا بىلەن قازاقىستانغا چىققان تۆمۈر يول لوندونغا ماڭىدۇ، ياۋروپاغا ماڭىدۇ. تارتىلىپ بولدى تۆمۈر يول. جەنۇبنى ئېلساق، جەنۇبىي ئۇيغۇرىستان چەرچەنگىچە يېتىپ باردى تۆمۈر يول. يەنە نەگە تۆمۈر يول سالماقچى؟ مۇمكىن ئەمەس. ھەر بىر مەھەللىگە ياكى ئۆرۈتۈۋا ئۇيغۇرنىڭ يېنىغىچە تۆمۈر يول تارتىدىغان قايداڭ بارمۇ؟ مۇمكىن ئەمەس. ھەم ھازىر ئۇيغۇرىستاننى تۆمۈر يوللاشتۇرۇش، تاش يوللاشتۇرۇش، سۇ قۇرۇلۇشى، باشقا ئەسلىھەلەر، ئىجتىمائىي ئەسلىھەلەر قۇرۇلۇشى، بۇ سېنىڭ پىلانىڭ ئەمەس. تولۇق بولمىغان مەلۇماتلارغا ئاساسلىنىپ مەن شۇنى دەيمەنكى، بۇ خەلقئارا جەمئىيەتنىڭ پىلانى، بۇ خەلقئارا ئىش تەقسىماتى، خەلقئارا خىزمەت تەقسىماتى، خەلقئارا رايونلارغا بۆلۈپ، بۆلۈپ، بۆلۈپ تەرەققىي قىلدۇرۇش پىلانىنىڭ بىر قىسمى. سەن بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق بۇ ئىشنىڭ. سان قويىدىغان بولسا، سەن بۇ يەرگە مەبلەغ سالمايسەن، جۇڭگولۇق ئەپەندى. ھەرگىز. 70 يىل، 60 يىلدىن بېرى ئۇيغۇرىستانغا مەبلەغ سالماي، بۈگۈن، تۈنۈگۈن 3-ئاينىڭ 21-كۈنىدىن باشلاپ، مەن 2 تىرىليون يۈەن پۇلنى ئۇيغۇرىستانغا مەن مەبلەغ سالىمەن. يەنى 700 مىليارد يۈەن مەبلەغ سالىمەن. نېمىگە تۆمۈر يول، تاشيول، پاشيول؟ ئاقمايدۇ. مەقسەت نېمە، جۇڭگولۇق ئەپەندى؟ ئېيتالمايسىز، جۇڭگولۇق ئەپەندى. بۇ گەپنى ئېيتالمايسىز، ھېچكىمگە ئېيتىپ بېرەلمەيسىز دەيمەن، جۇڭگولۇق ئەپەندى. زەردىڭىزدىن بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدىكى شىركەتلىرىنىڭ خادىملىرىنى، خىزمەتچىلىرىنى قولغاپسىز، چىدىماي. نېمە گۇناھ بار ئۇلاردا؟ تىجارەت قىلىپ كىرىپ سېنى باي قىلىدۇ بۇ ئامېرىكىلىق، باشقا گەپ يوق. سېنى باي قىلىپ كىرىش ئۈچۈن كىرگەن ئامېرىكىلىقنىڭ ئەزالىرىنى، شىركەت ئەزالىرىنى تۈنۈگۈندىن باشلاپ قولغا ئالدى دېگەن گەپ. ماشاڭ شىنۋېننىڭ مەلۇماتىغا كۆرە نېمە بولدى؟ ئامېرىكىلىقنى تازىلاش. ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلما؟ ئامېرىكىپەرەسنى تازىلاش. جۇڭگودا ئامېرىكىپەرەسلەرنى تازىلاش. ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىسەن جۇڭگو ئەپەندى؟ نېمە ئىش بار؟ ئۇرۇشما؟ ھازىر ئاۋستىن دېدى، توقۇنۇشقا تەييارلىق قىلايلى دېدى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكىنىڭ. ئەگەر مۇشۇنداق كېلىدىغان بولسا، ئامېرىكا بىلەن ئۇرۇش قىلماقچىما؟ ھەي، جۇڭنەنخەي، مەن ساڭا شۇنى ئېيتىپ قوياي، مۇشۇ يېشىمدا مېنىڭ بېشىمدا ئۆتكەن ئىشلار، ئوقۇغان كىتابلىرىم بويىچە مەن ساڭا شۇنى ئېيتىپ قويايكى، بۈگۈنكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دېگەن دۆلەتنى، بۈگۈنكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيەتكە كېلىشىنى، جۇڭگودا بىر دۆلەت، بىر پارتىيە بولۇپ تۇرۇشىنى ئەينى چاغدا بەلگىلىگەن دۆلەت ئامېرىكا. مەن ساڭا ئېيتىپ بېرەيمۇ؟ ساڭا بۇ دۆلەتنى قۇرۇپ بەرگەن دۆلەت ئامېرىكا. يا سەن بۈگۈن ئامېرىكىغا پۇت تەپمەكچى بولدۇڭمۇ؟ پۇت ئاتماقچى بولدۇڭمۇ، جۇڭنەنخەي؟ ھېچنېمىدىن باشقا ئىككى مىسالنى ئېيتىپ بېرەي، ئاڭلاپ قوي، جۇڭنەنخەي. 47، 48-يىلى گومىنداڭ پارتىيىسى ئاتالمىش خىتاينىڭ، كومپارتىيىسى ئاتالمىش خىتاينىڭ ئىچكى ئۇرۇش باشلاش ھارپىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ گېنېرالى ستىۋېن جاڭ جيېشى ئارمىيەسى، گومىنداڭ ئارمىيەسىگە قوماندان بولۇپ ئەۋەتىلدى. بىراق ئۇ قوماندانلىقنى ئۆتكۈزۈپ ئالىمەن دېگەندە، ئامېرىكىنىڭ شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى ترۇمەن يول قويمىدى. ئەگەر شۇ ۋاقىتتا گېنېرال ستىۋېن جاڭ جيېشى ئارمىيەسىنىڭ قوماندانلىق ھوقۇقىنى ئۆتكۈزۈپ ئالغان بولسا، بۈگۈنكى گۇڭچەنداڭمۇ يوق، بۈگۈنكى كومپارتىيەمۇ يوق. چۈشەندىڭمۇ؟ بۈگۈنكى ئامېرىكىغا پۇت ئاتىدىغان، پۇت تېپىدىغان پارتىيە، دۆلەتمۇ يوق، ھېچنېمە يوق. شۇ ۋاقتىدا پىرېزىدېنت ترۇمەن مۇشۇ ئىشنى قىلدى. ئۇ چاغدا نېمە ئويلىدى؟ مەن بۇنى بىلمەيمەن. باشقىلار قانداق قارايدۇ، مەن بۇنى بىلمەيمەن، ۋەتەندىشىم. ئىككىنچىسى، مارشال لىل. جاڭ جيېشى يالۋۇرۇپ ئالدىغا كېلىپ، ماڭا بىر بەش، ئالتە، يەتتە پاراخوت ۋە ترانسپورت پاراخوتى بەرگىن. مەن گۇاڭدۇڭ بۇ جەنۇبىي ئۆلكىدىكى ئەسكەرلىرىمنى قاچىلاپ، تېز ئارىدا مەن داليەن پورتىغا، يەنى شەرقىي شىمال روسىيە جۇڭگو كومپارتىيەسىگە قۇرۇپ بەرگەن ھەربىي بازىغا يېتىپ بېرىپ، مەن بۇ ھەربىي بازىنى يوقىتىمەن دېسە، ئامېرىكىلىق مارشال بۇنىڭغا ماقۇل دېمىدى. مۇشۇنداق كەتتى دەيلى، بۇنى مەن ئۆتكەن دېدىمغۇ. ئامېرىكا خەلقى، سۆيۈملۈك ئامېرىكا خەلقى، ئەمدى يېتەر. مېنىڭ نەزىرىمدە ئۆزەمنىڭ بىلىش دائىرىسىدە يەتتە قېتىم جۇڭگولۇققا ياردەم بەردىڭلار. ئومۇمەن يەتتە قېتىم، تارىختا يەتتە قېتىم. ئەمدى يېتەر. بۇ جۇڭگودا ھازىر مۇستەملىكە بولۇپ ياشاۋاتقان مىللەتلەر، تۇڭگانلار، ئۇيغۇرلار، جۇاڭزۇلار، تىبەتلەر ھەممىسىنى قوشقاندا 60-70 مىليون مىللەت بار. بىزمۇ ئادەم. بىزمۇ ئادەمدەك ياشايلى، دېدىم. سۆيۈملۈك ئامېرىكىغا مۇراجىئەت قىلدىم مەن ئارىلىقتا، شۇنداقمۇ؟ بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى، ئانا ما شاڭشىنغا قاراپ بېقىڭلار بۈگۈنكى ۋىدېئو فىلىمغا. ھازىر جۇڭگودا تازىلاش ئېلىپ بارماقچى. بىرىنچى بولۇپ ئامېرىكىپەرەسلەرنى تازىلىماقچى. ھەي، جۇڭنەنخەي، ئويلاپ قوي، ھە، ئويلاپ قوي. سېنىڭ بۇندىن كېيىنكى ئېلىپ بارىدىغان مەيلى ئىسلاھاتىڭ بولسۇن، مەيلى نېمەڭ بولسۇن، ئامېرىكىدىن، ئامېرىكىنىڭ دېموكراتىك تەشەببۇسىدىن، ئامېرىكىنىڭ ئىقتىسادىي ياردىمىدىن، ئامېرىكىنىڭ سىياسىي جەھەتتە قوللىشىدىن، ئامېرىكىنىڭ دىپلوماتىيە جەھەتتە قوللىشىدىن ئايرىلماي. سەن بۇنىڭدىن ئايرىلغان كۈنى ھېچ ئىشنى قىلالمايسەن، پەقەتلا دولاڭدا قالىدىغىنى ھېلىقى ئەپكەش جۇمۇ. ئېنىڭدىن باشقا ئىشنى يوق. جۇڭنەنخەي.